بلوچستان ءِ تہا بلدیاتی الیکشن ءِ دومی مرحلہ ایں، شما انچو منی پشتا گندگا ئے کہ مرچی پسنی ءِ تہا مخصوصیں نشستانی واسطہ ووٹ کاسٹ بیگا ایں کہ ادا یک حق دو تحریک، بی این پی مینگل، نوری پینل ءِ امیدوار ادا مد مقابلہ۔ بلوچستان تہا بلدیاتی الیکشن ءِ اے دومی مرحلہ ایں۔ اے وھد ءَ پسنی ءَ سے پولنگ اسٹیشن قائم ایں، آئی ءِ تہا کہ یو سی 10 ایں، ایم سی پسنی ایں، یو سی کلگ کلانچ ایں۔ ادا ما شمارا تفصیل اے وڑا دیاں کہ ایم سی پسنی ءِ زالبولانی پنچ سیٹانی واسطہ نو زالبول امیدوار مد مقابلہ، ہمے وڑا کسان ءِ یک سیٹے ءِ واسطہ سے امیدوار مد مقابلہ، مزدور ءِ، پوریاگر ءِ یک سیٹے ءِ واسطہ سے امیدوار، اقلیت ءِ یک نشستے ءِ واسطہ دو امیدوار مد مقابلہ۔ ہمے رنگا یو سی چوربندن ءِ دو زالبولانی نشستانی واسطہ چار امیدوار مد مقابلہ۔ کسان ءِ یک نشستے ءِ واسطہ دو امیدوار، مزدور ءِ یک نشستے ءِ واسطہ دو امیدوار مد مقابلہ۔ یو سی کلگ کلانچ ءِ زالبولانی کہ دو نشست آں، آیانی واسطہ سے امیدوار مد مقابلہ۔ مزدور ءِ یک نشستے، آئی ءِ یک نشستے آئی ءِ واسطہ سے امیدوار ایں۔ وہدے کہ استیں اقلیت ءِ نشست اودا بلا مقابلہ بوتا۔ نوری پینل و بی این پی ءِ اتحاد ایں، باقی ایشانی مد مقابل حق دو تحریک ایں۔ ما شمارا بریں حق دو تحریک ءِ ہما کونسلر کہ استاں، ہمایانی گوما گپ و تران کنیں، آ چی گوشیں متعلق۔ اے و پیسرا چہ کس زانت و نہ کن انسان، اور انشاءاللہ تعالی ما اللہ پاک ءِ امیداں چہ بالکل امید کشیں، اور انشاءاللہ تعالی ما ہمے ارادہ ءِ توکا ایں کہ انشاءاللہ تعالی مارا انشاءاللہ اکثریت حاصل بی انشاءاللہ تعالی۔ اور ہمے کوشش ایں کہ الیکشن ءِ ہار جیت بی، تو ہر یکے گوشی کہ منی یعنی کامیابی بہ بی، تو باقی ما اللہ پاک ءِ امیداں چہ پر امید ایں۔ انشاءاللہ تعالی ما امید تو کہ مارا یعنی اکثریت و کامیابی حاصل بی انشاءاللہ تعالی۔ مرچی بلدیاتی دومی مرحلہ بوتا، ما جو استیں ووٹ کاسٹ کتا و مئے امید ہمیش ایں کہ ما سلیکٹ بہ بیں بیائیں و علاقہ ءِ واسطہ مئے یک شریں سوچے داشتا کہ علاقہ ءِ کہ ہرچی مسائل استاں کہ آیاں ما حل بکنیں۔ انشاءاللہ مئے امید و 100% ایں، باقی الیکشن زانگ و نبی، بلے انچو کہ آثار گندگا آیگا ایں، امید ہمیش ایں کہ انشاءاللہ کامیابی مارا رسیت ایں۔ گوں مطلب انوی جو سیٹ اپ کہ ما چلگا ایں، ما امید 100% ایں انشاءاللہ۔ اچھا، پلان چی ایں، فیوچر پلان اگر شما منتخب بوتے یا بلدیاتی چشیں سرا اتکے؟ فیوچر پلان و مطلب واضح ایں، بی این پی ءِ بباں یا نوری پینل ءِ بباں، آیانی جو ویژن ایں، آ و خیر واضح ایں۔ باقی مئے کوشش ہمیش ایں کہ جو بنیادی سہولتاں چہ پسنی زبہر ایں، ما آیاں جو استیں کور بکناں، آ چاہے ایجوکیشن ءِ نیمگا بباں یا کہ مطلب دگہ ہیلتھ فیسلٹیز بباں، ہر چیز بباں، مئے کوشش ہمیش ایں کہ ما ہمیشاں دیما بیاراں، ہائی لائٹ بکناں و ہمیشاں جو استیں حل بکناں۔ بنیادی جو ضرورت ایں مئے۔ جو سب ڈویژن پسنی توکا یو سی آنی گپ کہ کنے، گڑا مئے یو سی الحمدللہ سئے و بلا مقابلہ ایں، اورماڑہ ایں اور یکے نلینٹ یو سی ایں اور یکے جو استیں مئے کلمت یو سی ایں۔ اے و بلا مقابلہ ایں، اودا الیکشن جند بیگا نے، اودر مئے یک طرف مئے اکثریت ایں۔ ہمے وڑا چر یونین کونسل الیکشن بیگیں، اودا جو استیں مئے سئے کونسلر ایں و آیانی دو کونسلر حق دو تحریک ایں۔ اودا انشاءاللہ ہم مئے کامیابی واضح ایں۔ و ہمے وڑا کلگ یو سی ءَ ہم مئے جو استیں چار کونسلر ایں، آیانی دو کونسلر ایں، حق دو تحریک ایں۔ انشاءاللہ ما پر امید ایں و نمبر ہم مئے واضح ایں۔ نو پدا اے اورماڑہ ایم سی ءِ گپ ءَ کنیں۔ اورماڑہ ہم مئے چار کونسلر ایں، مئے نوری پینل اور بھوتانی پینل، مہم جان پینل یک جاگہ۔ تو اودا مئے چار کونسلر ایں، انشاءاللہ اودا ما اکثریت ایں و آ سئے ایں۔ ہمے وڑا پسنی ءِ گپ ءَ کنیں، گڑا پسنی ءِ جو استیں فی الحال صورتحال واضح نہ ایں۔ و آ شمئے دیم ءَ ایں کہ فی الحال برابری صورتحال ایں۔ بلے انشاءاللہ مئے طریقہ کار استاں، کوشش استاں، ما وتی کوشش ءَ کنگ ءَ ایں، آ وتی کوشش ءَ کنگ ءَ ایں۔ چاریں باریں پسنی صورتحال چی بی۔